ٻن موالين ڪنهن جڳهه تي ڀنگ گهوٽي پئي پيتي. هڪڙو موالي به واٽ وٺيون پئي لنگهيو. لونجهه تي اهو به لنگهي آيو ۽ چڪڙيء چاهڻ لاء سوال ڪيائين. بچل چڪڙيء ۾ جوڳ ۽ پاڻي ملائي ڇاڻي گلاس ڀري ڏنائونس. شٽري ۽ تتي پاڻيء رنگ ئي نه لاٿس. يار هيء ته لڳي ئي نه. ٿورو نه مڃيندي چوڻ لڳو، نشو ئي نه چڙهيو. مفت واري شيء سان نشو نه چڙهندو آهي. هڪڙي موالي اڻڍنگي ڳالهه جو اڻڍنگو جواب ڏيندي چيس. اپڻي گهوٽ ته نشا ٿي وئي. ٻئي موالي پهرين جي وٽ وراڻ ڪندي چيو. مطلب محنت سان ڪيل ڪم ۾ نشو، سرور ۽ سڪون آهي. پنهنجيء ۾ هٿ ۽ پرائيء ۾ اکيون. ٻين تي ڀاڙڻ نه گهرجي. پنهنجي ٻارجي ۽ پنهنجي چاڙهجي.